Vintachario, Mikhail Patapich. Мой Шириз Цаде. Бамазаю. Гандан из Цасут. Дэнжати дир Артумала Дуздис. Армумала Дузда. Цифента. Анжеде. Кабдедек. Гирса. Кабдедек, Гирса! Че, Тарко, Кадан! Анжедедуз! Дисадузд. Анжеде! Анжеде! Дедуз аз метаре тарман джингал малаке! Ту зорте галч мабит, Михаил Потапич. Навежав ста, куда то? Налюдом на тут! Налюдом на! Идкут чай вид! О, че не дим, Машта? Че не дим? Че сид, дарав сирев тхорд! Тут кукучай, тунгачай, а-та-та-та, чизжа таргаявча. Узом! Уз! Яд шо ми дир? А даб дустам адам? Хош мэверит! Узом ба инсов! Арчи сагэ ед узом-узом цалюфт, тар машрюб цак мюнэн.
یت که یو ویدو نای مالو دیست یک ورده تو دام شود این قدیر تو بشتو اوزم خوده دیر وام تما جنگالن دیر دوستی نختیت او نای دی دوسته تاستا ما جنگالم بنیسم دیف دوسته اینن جیفتو خیلی ده بازم فوده دی تنده بوچا که اینگا میشست ات نای نا تا دیک آره اینگا آره یا ما چورتیس باشان دیگه ایمیست این ماری کن ویورد دیس نوسویا خینگا ایدی بخی لک لکی این این جبوک جبوکت لک لکی وازمون ایدلا باشان تو تان فومی مرد ویفا وستا بیف خام اونانه چود گیسا ترکم تو زورت غلش مافید وستا توری اردم کنو نخیر ما سلام میخیلی پتاپیچ ویزین تا دیو اوه اقینی از یه درود سک فوفچ یو من پوزگره تا مرچیز بود خیر آفت زرخت تا مکندوم انجه دی دوزد دی شقاب Arrangage no shoot I will miss seven, we got our board mark.